اوس تپوس دا او کئی دا حکومت نا چه دا خو قانون دے چه پسو بسارت کے بڈم انگڑی گی اسیملی دا قانون پاس کرے ہو آیا دا اجازت ور کئی سو ولی دا روا و ناروا خو پخوا دا خدای پہ اختیار کی دا پیغمبر پہ اختیار کی پا پاکستان کے روا و ناروا دا پاکستان دا افسرانو پہ اختیار کی پخوا دا خدای خواخوا چې کم شای بے روا کو کم بے ناروا کو دا خدای خواخوا نن دا دوی خواخوا دا چې دا پاکستان افسر ہوئی چه روا دم اگڑے دل دا چاپلار خوی ناروا کر بلکہ اپا خپل اپا کے ناس کی اپا کی دداورے دو در تنو ہیں اپا کی نتم آتا ہو آیا چه اذا کان الغراب دلیل قومن اذا كان الغراب دليل قوم سيهديهم سبيل الهالكين وچ کارغ د قوم رهنمائی کارغ مخکی او مونږ ورپسې نو د کارغ کار څه دی د گنگای طرف ته تلل نو سيهديهم سبيل الهالكين زرده چه آغا پا خپلم دو غلو دو دیران طرف تا زور کی و تابم آغا طرف تا بوز تو آیا چه دو کم ملک دنده دو چا پلاس کی آوا پا خپل اپ آب استاو زمان سے اصلاح کی آب استاو زمان سے اصلاح کی دی وجنا خپا نشلی دادے دا افسرانو حال بل طرف تتاسو خلق بار وفات جلسہ دا صاحب باتیں لگی دلی دی اور آلی پکی کینستی او گھنٹہ دو تیرے شو را تخکاری چی جوڑ ڈاکٹر فدا حسین خضر تڑیرے دوا گانے ہو کہ جنت تے بوزی ہو جنت تے جنت تا نا اتی تے بوزی جنت تا گورا من تا گورا بل طرف تا تاسو زان تا او گو رئی زان تا ابل اورز زمونگا دکان مخی تا دو جنجون سر مخامخ یو دی مخی متنو تا روانو یو داغی مخی دی خورا روان دوارو سر یو سر پولیس بینڈو او بل سر دا کسڈب بینڈو چه دوارا مخشو نسیابا ورسرا منگ روانو منگ ورسرو کن و چه دوارا سرا مخشو نابین مینڈی پا زیپر خوا جنگیان ٹول پا گڑی دوشو ٹول اگا حال ال تجور کو چه نل آرائت لیشو او نموٹرت لیشو او سیابا یو باد دا خالد ابن ولید اولاد تول گڑے دا منگ پختانے کی زان تو وہی گنا دا خالد بابا اولاد اٹول گڑے دا اس چیز گڑے گم او ما تے او سڑے ہوئی جی تو خوڑے میں نزب اے پتو پاولا ما چالے کا ما تا دی ڈم بھئی دا ڈم لکائی نہیں خکری نہیں پسلور بولی نزی دم وای آغا چاہتا چھے کار دا دم توب کئی گڑی گی دولکے آغا گئی سرنے آغا گئی پا کم میدان کی چھے دم اگڑی گی زی ورطا صفا کئی کٹو نا ورطا چھے بالختو نا روڑی چلم ڈکی او دا دم برواگانو تینی سی او پیس کئی ہے دا ٹول دلے وزا من دمان دی دا ٹول نو دا خالد بابا اولادا من تبا قوم یو تبا
لری مزه دول اورز خدی سرک گورا چه لس پختانه روانی لس نو الله دی امان راک د دی دا تللو گورا د دی دا خبری او گورا د دی دا لطی او گورا د دی دا حرکات سکنات او گورا سل خرب دیر شی چه لس پختانه روان چرتا او گورا ای پختون قوم نن د دنیا قومونا آسمان سر خبری کئی دنیا قومونا سوک جازونا جوڑی سوک توکی جوڑی سوک ایٹم بم جوڑی سوک ہیڈروجن بم جوڑی سوک س جوڑی سوک س جوڑی کچھ سار پاسی چاہے اس کے سر پکار ٹٹکی نما خام چکے تس سکے ٹول اور اسپی جنگول مرزان جنگول کونتر ساتل یعنی ستا صدا کار ٹول اور اوی دمور تور شڑای لنگ او دلور کاسیر سمرا درن دے تم نالت پدا سے قوم بان او پدا سے خلقو بان تا خلق دا قوم دا عمل مر جتا مرش ہے مرش جنازہ دے اوکڑا صاحب یا اجی شرف دین صاحب اوکڑا یا دا منو خان جماعت امام اوکڑا یا دننا کباڑی ملا اوکڑا ہاں جی جنازہ اوشوا او سلور جمعے در پسے ختمون اوشو بس تا سڑک دارا غری دی چی جڑمونگا پا دے بخلے کی تس تاسو خیال دادا تا تانو پا ختم باندے تو بخلے کی گی یا پا دیرا تا تانے تقسیمول یا پا دیرا لوا اور اٹھائی تقسیمول پا دیتا بخلے کی زما دے پخدے باندے قسم ہوئی چی دا ٹول پہ خورستا پالوا مورشی یا ٹول پہ خور تستاس قاتل تقسیم شی یا دربان دے ختم نوشی چی تا پا جون دا قرآن سر یارا نکڑی نوی واللہ دا جنت بوئی دربان دے حرام دے قرآن بال دا مرگ نرست داغا چا شفارس کئی چی چاپ دنیا کے دا قرآن یارا نکڑی وی جناب محمد رسول اللہ با پا قیامت کی داغا چا شفاعت کئی چی چاپ دنیا کی دا رسول اللہ یارا نکڑی ایسی دا بے مطلب مخلوق زیاد شوئے دے چی پنا پا خدا ہے نہ خزے پا کے زئی گیو نہ سڑی پا کے زئی گیو نہ لارائے پا کے زئی گیو بدحال تو کم لنڈے گونی چیئرمین ورشا کنا عرض داو چی دا دبارہ وفات میں آشتا یو خط وقتی چارا ہو لے گا اگے کی لکلی چے دے بارہ وفات کے دا سنیماگانے والے نہ بندی دا خبر اڑان دے زکا کو ما سڑے بوئی زما دا خط جواب نش عزیزا پا اسلام کے دا نشتا چھ پا محرم یا بارہ وفات کے دے سنیما بند سی اسلام کے دا نشتا اسلام کے دادی چی دے اسلام ملکی پاگے کے بس انیما او ڈمتوب او کنجرتوب نہیں کم ملک چی زانتا اسلامی ملک ہوائی پاگا ملکی با دے کنجرتوب او دے ڈمتوب اڈی نہیں احترام دے بار وفات یا احترام دے محرم دا مانا چی گانے بجانے دی بنشی او سنیما دی بنشی
دغه حرم د احترام د وجه ادم محرم د احترام د وجه نه باندې د شیاګانو دی یری باندې مار ماته چې تو نه مروړي محرم د احترام وجه نه اد شیاګانو یری نو په ریډیو ټلویزیون باندې لس ورځې چې ده گانے بجانے بندی او باروفات کی سنیان خودی خسیان ددی تیار نشتا نستاد پارا بیسکوپ سے بند کی یا گانے بجانے سے بند تاسو خیال را گئی عرض میں داو چیزا ددی پا حق کی قطع نیم چی یو مخصوص وقت کی دی یو دمتوب بند شی ددی پا حق کیم چی دکال دولس میں آشتے دی پدارالاسلام کے کنجر توب اور دم توب نہیں.